مرچاں وائرل بوگ سک آسان ایں۔ من چارگ ءَ آں ہر کس پوت ءُ دیم وائرل بوگ ءَ ایں۔ بلے وائرل بوگ ءِ یک وجہ است ایں۔ بس ہم روچ یکے ءِ نام ءَ بگر، یکے را زاہ بدے، یکے واسطہ غلطی ہبر بکن، وائرل ببو۔ یار من شمارا گوشگ ءَ آں، اے وڑیں وائرل بوگ ءَ ہزار بر لعنت ایں کہ تو بلوچے ءَ را وتی زاہ بدے، وائرل ببو۔ یک مردمے من شمارا گپے گوشاں، اے گپ ءَ گوشدار منی ءَ۔ یک مردمے لائب ءِ توکا 700 مردم جمع کرتگ ات، 700، 800، 1000 مردم جمع کرتا۔ گڑا گلا بالیں بھئی، گوشی ما، من لائب ءَ پچ کناں، 1000 مردم منی کرا نندی۔ شما زانگ لوٹے آئی لائب ءِ توکا چی بیتے؟ آئی لائب ءِ توکا ہم روچ یک مردمے را زاہ دنتے۔ گڑا زاہ ءِ سرا مردم جمع کرتگ انت۔ یار زاہ ءِ سرا ہر کس مردم ءَ جمع کن۔ صحیح نا؟ ہر کس ءَ تو، ہر کس ہرچ وڑیں مردمے بہ بی، من شمارا شرط بنداں، مرچی آ منا زاہ بداں یا ہر کس ءَ را زاہ بداں، آئی ویڈیو وائرل بیت۔ بلے اے وڑیں وائرلی ءَ لعنت کناں ما۔ وائرل ہما وجہ وشیں کہ تو وتی مردانگی سرا وائرل ببو، شریں ویڈیو بدے، شریں ویڈیو سرا وائرل ببو، دگرا زاہ ءِ سرا نہ۔ اور گونڈوانی صاف کنگ ءِ وجہ چہ وائرل مبو۔ گونڈوانا 10 روپی زر دستا داتا اور گونڈوانی گوں ویڈیو بنائینتا وائرل بوتگ۔ اے وڑیں وائرل بوگا فائدہ نیستیں۔ وائرل بوگ ہما جگہ کہ تو وتی ٹیلنٹ ءَ بزور بیا دیما، تو شریں ہبرے بکن، شریں چیزے قوم ءَ را پیش بدار، گڑا وائرل بو، گڑا من ترا سلوٹ کنیں۔ بلے اے وڑیں وائرل بوگا فائدہ نہیں۔ ہر کس حتی بھی مرچاں ٹک ٹاک ءَ وائرل ایں، اترا مزنیں وائرل والا ہے سمجھی یار۔ اے وڑیں وائرل بوگا فائدہ نیستیں، اے وڑیں لائکانا بھی شمے فائدہ نیستیں۔ یار شمے ویڈیو نا زاگ و زالبول چارا، شمارا اکا سوچ نیستیں۔ تئی گوہار چاری تئی ویڈیو ترا اکا سوچ دے تو زاد ہے۔ تئی ماس چاری تش، تئی پس چاری، تئی خاندان ءِ مردمے ویڈیو تئی دیما کپاں۔ دگرانی ماس گوہاراں بل تو وتی ماس گوہارانی پسوں چمے ویڈیو دیما اش کپاں تو چیزاں نازینگا گڑا ترا چے احساس بیت؟ کمو عقل بکن، کمو سوچ بکن۔